السلام عليڪم دوستو، اوهان مير حسن سولنگي ۽ توهان ڏسي رهيا آهيو Malakhra T V. Malakhra T V کي لائڪ، سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. اڄ هتي موجود آهيان گڊاپ شهر ۾، ملاکڙو ڏيکاريندس توهان کي سيد جيلاني جو اڄ ٽيون ملاکڙو آهي ۽ تمام بهترين پهلوان هتي آيل آهن ۽ هتي توهان کي آئون سنڌي ڳوٺ جي توهان کي ڏيکاريندس ڪٻٽي، ڪٻٽي جنهن کي ڪوڏي ڪوڏي به چوندا آهن، ان جو لنڪ توهان کي ڊسڪرپشن ۾ ملي ويندو. اڄ ٽيون ملاکڙو آهي، هي ملاکڙو توهان کي ڏيکاريندس ٻن پارٽن ۾، پارٽ 1 ۾، پارٽ 2 ۾، ۽ هاڻ هلون ٿا پارٽ 1 ڏي ۽ هاڻ هلون ٿا ملاکڙي طرف. 50، 50، 50 يا سوا سوال ئي پيدا ناهي، دڪان واري کي منهنجو چاچو ڪونهي، 50 رپيا جيڪو نٿو ڏي اها ٻاهر ان کان 50 ڪونهي جو مهرباني ڪرسي ڏي هلا ڀئي ڪجهه نه ٿيو. ۽ جناب آصف مينگل صاحب پهتو آهي. هاڻي پهتو آصف مينگل صاحب. هٿ ٻڌيا. اسان کي جيڪي برادرن کي سلام پيش ڪيو ويو جيلاني جي ميلي ۾ اڄ آخري ملاکڙو آهي. وري 12 مهيني يا نصيب. هاڻي پهتو قابل احترام محترم جاويد کوکر صاحب. جاويد کوکر صاحب پهتو آهي. هاڻي اچي رفيع ڪناري. پهلوان اچي ابراهيم ملاح. ڊاڪٽر صاحب سدا ملاح جي ميدان تي. ڪوئي جو مقابلو هر ڪبوتر امين گڏايو غلام نبي صدر ضلعي ٺٽي جو ۽ جنرل سيڪريٽري سنڌ ملوڪ جي اڄ پهلوان صاحبن مير بابت سنڌ جو جنرل سيڪريٽري قابو هتي قابو هتي مري چل نه ڪر نه ڪر قابو ڪري ٺڪا ڪرا قابو ڪري اي بابا تون وي نه تون اي ها ها خبر پئي ٿي ها ها ڏسو ملو ها وي نه ڇو توکي ڇا تون وي تي يار خبر پئي ٿي هت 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 پهرين جو مقابلو چل تڪڙ نه ڪجئين ته پهلوان عناد خان کي جيڪي ميدان تي پهلوان عناد خان کي مقابلو سيا ڀلي اتار ڀلي هي پنهنجو شوق پورو ٿو ڪري نه ها ڀلي ڀلي سيا ڀلا سيا پهرين جو مقابلو اڄ تاڙي لڳي تاڙي سيا انعام جو پهلوان حسين جوکي کي نہیں جگہ پهلوان سڪندر مزاري ملو هاڻي. बच्चा हाय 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 नजारी अरे नजारी पहलवान पहलवान जावे हीरो एडा पहलवान राशिद खजान सज्जाद राहू अल्लाह पुत्र वाले बस बस कुर्बान जाए इनाम जो पहलवान मुख्तार आलमानी दोस्तन खे अच्छे पहलवान मुन्नू हाँ चैलेंज मुकाबलो राब शीदी कबूतर खास करी राब शीदी कबूतर खास करी मल्लकारी मुकाबलो सख्त सख्त मुकाबलो हाय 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 शीदी कबूतर मल्ल कर बच्चा दोस्तों कबूतर ही मल शकील जी सहू सां कैंसल थी वई आहे ऐं हीअ रायब शीदी सां मल थी रही आहे, सहू सां कैंसल मल थी वई। मारे तो दे वो मल जाने ही कौन तो मारे तो दे। कबूतर बच्चे को कबूतर हमारा शुरू किया। हाँ पुत्र हल्की बजे होशियारी बच्चा आ पुत्र आ जमीते आ कबूतर भले हाणे केॾा पियो गिले भले तोखे मोकिलियां तूं भले हाणे अचो भला। मुची मल्ल करा मुची तेरी। हाँ सीधी बच्चा पहलवान सताम पहलवान कुंडानी रफीक कुंडानी रफीक कुंडानी वाले रफीक का बच्चा वाह रफीक का पुत्र वाह पुत्र रफीक वाह पुत्र रफीक वाह पुत्र रफीक लगे ताड़ी अरे पुत्र रफीक पहलवान लाठी इनाम जो भरते भरते रात सीते के नाम दो बैठी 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 हाँ हाँ पैसा दिया। الله ورايو سهو اچي ميدان تي. ها هوڏانهن پهريان برفت ۽ نڪتا هوشياري بچا. ها چالو اچي چالو نه ڪري چالو. هوشياري بچا. هاڻي پوٽو خليفو چوڌري صاحب نواز قلندراڻي صاحب پوٽو نواز قلندراڻي صاحب جي تو ناندر تي مهرباني ڪري نواز قلندراڻي مهرباني ڪري چوڌري صاحب خليفو ننڍو اهو هڪڙي ۾ هلا هٿ لڳيا پهلوان عنايت الله خان چني سڪندر بروهي مل مقابلو سخت پهرين مل سخت مقابلو هوشياري بچا. ڀلا پهلوانن ٻئي ڀلڙن امير شيدي پهلوان سجاد راهو انعام خاص ڪبوتر تي خاص خاص ڪبوتر تي نه. ڪيڏي ويندي شيدي، تنهنجو موت آ مون وٽ. استاد هي نسل ٿو چئي. هوشياري بچا. اري ڪو ۾ لڳو آهي. هڪ انمول آهي ٻيو قسم هن ڪنڊاڻيء جو ڪوڏو لڳو آهي. مان مهمان آهيان، مان قسم کڻان ٿو ته ڪنڊاڻيء جو ڪوڏو ڪنهن لڳو آهي پهريون ڪريو آهي. باقي سيدي تون نسلي آهين، تون نسلي آهين، پر اڄ چاهه ۾ پاتو تنهنجو موت منهنجي هٿ ۾ آهي. پهلوان رپيٽر سيدي مل پهريون مقابلو سخت. اسان ٿورا تائين قابل احترام محترم گلزار جوکي صاحب جا جنهن ۾ 500 رپيا انعام موڪليا. گلزار جوکي صاحب جي مهرباني. الله خوش ڪندو. اڄ مرشد پاڪ جو آخري مراقبو آهي. اڄ درگاهه جي طرفان انعام به آهن. چڱو انعام اعلان ٿيندو. هٿ بچيا پهلوان ۽ گلزار ائين چوندو اڄ ملاکڙو ائين هلندو. هاڻي پوٽا پهلوان گلدستو خاص ڪري آخري ملاکڙو وري 12 مهيني جا نصيب. منهنجا پيارا ڀائرو، منهنجا پنهنجڙو ڀائرو ۽ توهان سڀني جي وڏي مهرباني. پهلوان رجب. جو خالد انصاري، خالد انصاري پهرين ڀيري جا ريس ۾ رڪب ۽ انصاري خالد انصاري اڄ پهرين ڀيري جنرل سيڪريٽري اسان جي سيد مالوسي جو ايندو بادل ميمبر پهتل هٿ ٻڌيا سجاڻ ۽ راج معاف ڪجو سجاد راهو، سجاد راهو باقي سڀ جيلي جو مقابلو آ. ملڪ ڪريا ملڪ ڪريا. هوشيار بچا. هاڻي راهو پيا وارا. چاچا راهو جو وارو. جيلي جو مقابلو. اڄ سوري الله کي هوشياري بچا. سميرا. چاچا ماري سٺي سميرا. اڄ درگاهه جا پلين يا پيء جو ري ملاکي کولي ڏسي، درگاهه جا پلين آيا آيا يا ڪنهن ملڪ ڪونهي آيا. اهو وڏو صدام آيو. اهو ملڪ وڏو. ملڪ وڏو آيو. ڏاڍو گلا لڳا آهن ٻنهي جا. ڪو نه ڪو ملڪ ته وڙهي نه. ها مون سان ڪير ٿو وڙهي؟ مون سان هڪڙو ملو وڙهي کڻي به آئون ڌڪ ڏيان نه ڏيان. ڌڪ سوري منهنجي پار ملو ڪونه ڏيندو ان کي ڪپ تي وٺيندو. تون جو ٿور ٿيل سيٺي سان آئون هيرو ٻيو ڪو ڏسان. ڀلي جهڙي باري ڏيو. باري ڏيو ٿاپري نئين مڃيل پهلوان هوشيار ٿي باري ڏيو. هي پنجابي هن کي متان ڇڏين. هڻي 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 ٿورو مٿان ته ڇڏيو نه پاڻي. اچي سڪندر. پهلوان مسٽر آرماڻي هوشيار. بابا دوستو ظالم بلوچ جو پلاند ڪيو ۽ سڌي ڪونه آيو. بلوچ چوندو مان اڄ پاڻ ملهه وڙهندس. ڇا منظور آهي بلوچ لاء ملهه وڙهڻ؟ بلوچ ملهه وڙهندا وري ڌڪ جي ڪار ڪونهي. بابا جي شوق پنهنجي دل چئي ٿي ته هي مرشد جو ميلو آهي. ملهه دل کولي وڙهنداسين وري ڌڪ جي ڪار ڪونهي. ملهه ڪنهن کي خدا ڏياري. تاڙي لڳو. هاڻي اچي ڪبوتر کائي. اچ ٻڌيا پهلوان. امات خاص ڪري. هاڻي دل ٿي چئي ان جي يار ڀلي وڙهي مزو اچي. مختيار چوکو صاحب ۽ پنچ شبير چوکو صاحب اها عنايت الله خاص ڪري ٿو. هيڏا پهلوان قائم چوکو، قائم چوکو گوپال، گوپال چوکو اڄ مل مونکي ڪئي ڏينهن ماريو. گوپال ڪيئن ڏني ويو. اميرن جو چوڻ آهي ته اسان ڪنهن جي نالي ڪنهن هن کي ڳالهه ڪر. اچ بچيا. پهلوان قائم چوکو، پهلوان قائم چوکو. اچي پهلوان اياز سيدي. هاڻي سنڌ ملڪ سنڌ بلوچ جي پهلوان بابن محمد. اڳيان اڳيان فريجس ڇڏيس. ها ڪٿي ڪٿي ها ها اڳيان بس. ڪير مون تي انعام رکندا؟ ها مون تي دل رکڻو آهي. 6 7 6 6 6 इनाम जो रजब थे 500 रुपया 100 रुपया ऐं पहलवान ज़बरदस्त ख़ासि। इनाम जो पहलवान खान में कबूल कयो। ऐं असांजे बशीर कबूर साहब 100 रुपया इनाम ॾिनो पहलवान इनायतुल्लाह ख़ान खे। ऐं शुक्रिया अदा कयां थो काबिले एहतराम बचे कबूर साहब मुंहिंजो 100 रुपया इनाम कयो आहे। ऐं गॾु बचे जो चलनि जे दौरान खां पूरा कया, पंहिंजी वॾी महिरबानी। पहलवान हाय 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 वाह रे वाह वाह चीटिया चीटिया बच्चा वियो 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 मत्तार जो फर्ज़ंद गुलाम नबी जो भाउ इनाम जो सालू थी साईं अभी न पूरो गुलाम लाइ लॻे आयो आहे गुलाम मरकज़ गुलाम लाइ चैलेंज मुक़ाबिलो। साथियों अपनों इहा छोकिरीअ जेको हज़ारे इनाम ॾींदो मदद ते काबिले एहतराम मोहतरम भोला उर्फ़ गुल मोहम्मद भोला उर्फ़ गुल मोहम्मद साहब 500 रुपया इनाम ॾिनो आहे। लॻे ताड़ी लॻे ताड़ी सभु वॾी महिरबानी। तो मुंह पिण ज़रूरी आहे। आउं पहलवान आहियां सिंध पंजाब। सिंध पंजाब मञियल पहलवान आहियां गुलाम नबी सिंधी। सिंधी पंजाब जी हर कुंड वीडियो आहे। पता मूंखे भाई भलो जे धके ई कार कोन्हे दिल खोले वड़ा मुसलमान आहियां। धके जी कार रख छॾिया। हरदी चैलेंज मुक़ाबिलो पहलवान रज़ाक जी महिरबानी टेई ॼणा हज़ारे मल मूंखे इनाम ॾेई चुको आहे। रज़ाक बिरोही साहब पोएं मल ते 500 रुपया इनाम पहलवान सिकंदर बिरोही ऐं पहलवान इनायतुल्लाह ख़ान। बच्चा पैसा इनाम ॾिना। पहलवान पहलवान बलोच पहलवान अली मोहम्मद थोड़ा सा बच्चा मुकाबले 500 इनायतुल्लाह खान 500 जावेद जावेद जो पैसा वेंदा 500 हाणे तुंहिंजा घणा थी विया। 25 سال داخل ٿيو. هاڻي سلام پوليس انتظاميه کي اڄ جيلاني جو ميلو آخري آهي وري 12 مهيني ياد ٿيندو. سلام بابلا خان ابن صاحب کي ناظم محترم بابو حسن صاحب الله توکي خوش ڪندو. استاد بهرام اجرڪ کي پائيندو بابو خان عثماني کي. هن تاريخ حاصل ڪئي. استاد بهرام خاصخيلي هن تاريخي لڳاتاري آيل مهمانن کي ترغيب ڪن اهي منٿ ماڳ کي. حاجي خان ملاح چوٿين وپارو استاد بهرام خاصخيلي سڄي مالڪ حاجي خان ملاح چوٿين وپارو استاد بهرام خاصخيلي. جي جي صحيح. بابا آئين پنهنجي پيء پٽ لڳو ملو مساڪر باقي ٻيو ڇا چٽي هي ته اها ڳالهه ڪر چٽي هي اها ڳالهه ڪر نه ته وڙهه مون سان بابا چٽي هي اها ڳالهه ڪر ٻڌئي هليا. مقابلو ڪندو ويلي سيٽي.